السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سویر دا ویلا، راجدھانی دی کہاݨی۔ سفر وی کریندے ہیں تے راجدھانی دی کہاݨی وی تہاکوں ݙسیندے ہیں۔ سئیں، اڄ راجدھانی دے وچ سب توں وݙی خبر جوڈیشل کمیشن آف پاکستان دا اجلاس ہے۔ خبراں جیویں تساں سݨین، اساں تہاکوں رات والے ولاگ وچ وی ݙسیا ہا کہ پاکستان دے پارلیمان نے ایوان زیریں یعنی قومی اسمبلی تے ایوان بالا سینیٹ نے کل اہم قوانین پاس کیتن اور اے قوانین اچانک پاس کیتے ڳئے۔ ݙوپہریں توں بعد اے خبر ٻاہر آئی ہے کہ قومی اسمبلی تے سینیٹ دے وچ حکومت اہم ترین قانون سازی کرݨ ویندی پئی ہے۔ سپریم کورٹ وچ ججاں دی تعداد 17 توں ودھا کے 34 کر ݙتی ڳئی، یعنی کہ ݙو گنا کر ݙتی ڳئی ہے۔ تے نال ہی سروسز چیف دی مدت ملازمت وی ودھا ݙتی ڳئی ہے۔ آرمی ایکٹ دے وچ ترمیم کر کے مدت ملازمت آرمی چیف دی 5 سال، ایویں ہی ایئر چیف دی مدت ملازمت وی 3 توں ودھا کے 5 سال کر ݙتی ڳئی ہے تے نال نیول چیف دی مدت ملازمت وی 3 توں ودھا کے 5 سال کیتی ڳئی ہے۔ قومی اسمبلی دے وچ سپریم کورٹ دے ججاں دی تعداد ودھاوݨ دے حوالے نال جیڑھے ویلے قانون سازی تھئی ہے تے بل وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ پیش کیتے۔ انہاں بل پیش کریندے ہوئے آکھیا کہ فوری طور دے اتے ست توں اٹھ جج جیڑھا ہے گھن آندے ویسن تے باقی ججز وی وقت دے نال نال ملک دی ضرورت ہن، ایں ڳالھوں اے قانون سازی کیتی ویندی پئی ہے۔ انہاں آکھیا کہ آئینی بینچاں دے حوالے نال وی سپریم کورٹ نے کم کرݨے، سپریم کورٹ دے وچ آئینی بینچ وی تشکیل ݙتے ویسن، ایں ڳالھوں ججاں دی تعداد ودھائی ویندی پئی ہے۔ وزیر دفاع خواجہ آصف آرمی چیف دی مدت ملازمت تے سروسز چیف دی مدت ملازمت دے حوالے نال بل قومی اسمبلی وچ پیش کیتے۔ اے تمام بل کثرت رائے نال منظور کیتے ڳئے۔ ایں موقع تے پاکستان تحریک انصاف دی طرفوں شدید احتجاج ݙیکھݨ وچ آئے۔ انہاں نے قومی اسمبلی وچ احتجاج کیتے تے سینیٹ دے وچ جیڑھے ویلے قانون سازی تھئی ہے تاں اے این پی دے سینیٹر ایمل ولی خان بل دی مخالفت کیتی ہے۔ انہاں دا موقف اے ہا جو اہم ترین قانون سازی تھیوݨ توں پہلے اعتماد گھدا ونڄݨا چاہیدا ہا۔ جلد بازی دے وچ ایں طرح دی قانون سازی دی کہیں صورت وچ وی ضرورت کوئی نہ ہئی۔ اڄ سپریم کورٹ دے وچ جوڈیشل کمیشن آف پاکستان دا اجلاس تھیندا پئے۔ چیف جسٹس پاکستان جسٹس یحییٰ آفریدی دی زیر صدارت اجلاس دے وچ جسٹس منصور علی شاہ، جسٹس منیب اختر، جسٹس امین الدین خان، اٹارنی جنرل پاکستان، وفاقی وزیر قانون، پاکستان بار کونسل دا نمائندہ، سینیٹ اچوں سینیٹر شبلی فراز پاکستان تحریک انصاف دے تے پاکستان پیپلز پارٹی دے سینیٹر فاروق ایچ نائیک تے نال قومی اسمبلی اچوں پاکستان مسلم لیگ نون دے شیخ آفتاب تے پاکستان تحریک انصاف دے عمر ایوب تے نال اسپیکر قومی اسمبلی دی نامزد کردہ خاتون ممبر روشن خورشید بروچہ اجلاس دے وچ شریک تھیسن۔ اجلاس سپریم کورٹ دے وچ آئینی بینچیں دی تشکیل دے حوالے نال امور دے اتے غور کریسی تے ہو سڳدے ایں حوالے نال اڄ فیصلہ وی تھی ونڄے کوئی نہ کوئی۔ تے نال ہی سپریم جوڈیشل کمیشن آف پاکستان دے سیکرٹریٹ تے وی غور و خوض ایجنڈے دا حصہ ہوسی۔ اے اڄ دی اہم خبر ہے۔ تے نال قومی اسمبلی دا اجلاس وی کجھ دیر بعد شروع تھیوݨ والا ہے، تھی ویسی۔ قانون سازی جیڑھی اڄ کل پارلیمان دے وچ تھیندی پئی ہے، ایندی نظیر ای آکھو پہلے حالیہ پارلیمانی تاریخ دے وچ تاں نہیں ملدی کہ اچانک تساں اہم ترین قانون سازی جیندے اتے ظاہر ہے ٻہوں زیادہ رد عمل آوݨ دا امکان وی موجود ہووے، او لڳدے حکومت ٻہوں زیادہ اعتماد وچ ہے۔ حکومت دے اعتماد دے وچ اضافے دا مظہر ہے اے قانون سازی کہ اچانک کل مسلم لیگ نون دی پارلیمانی پارٹی دے وچ اے تجویز زیر غور آئی ہے تے پارلیمانی پارٹی نے اجازت ݙتی ہے تے ایندے نال ہی بل جیڑھا ہے ایوان دے وچ پیش کر کے پاس وی کرا گھدا ڳئے۔ ایں اہم قانون سازی دے حوالے نال کیا رد عمل آسی، مزید صحافتی حلقیاں دے وچ، سیاسی حلقیاں دے وچ؟ کل ایوان دے وچ پاکستان تحریک انصاف نے بھرپور احتجاج کیتا۔ بظاہر لڳدا اے پیا ہا کہ او شاید احتجاج کر کے، شور شرابہ پا کے او سمجھدے ہن کہ قانون سازی روک ݙتے، لیکن او انہاں دی اے حکمت عملی کامیاب نہیں تھئی تے حکومت نے شور شرابے دے وچ ہی اے اہم ترین قانون سازی نہ صرف پاس کروا گھدی ہے، بلکہ راتی رات جیڑھے چھی بل کل پاس تھئن، انہیں کوں قانون دا درجہ ݙیواوݨ کیتے قائم مقام صدر جناب یوسف رضا گیلانی صاحب نے راتی رات دستخط وی کر ݙتن تے اے تمام دے تمام جیڑھے بل ہن، ہݨ باقاعدہ قانون بݨ چکن۔ سپریم کورٹ اچ ججاں دی جیڑھی تعداد ہے، او 34 مقرر تھی چکی ہے تے نال ہی آرمی چیف تے سروسز چیف دی مدت ملازمت وی ودھا کے 5 سال کر ݙتی ڳئی ہے۔ اے پاکستان دے قانون دا حصہ بݨ چکے۔ بہت ساری سیاسی جماعتیں نے کل شور شرابہ کیتے تے نال اے عندیہ وی ݙتے کہ او ایں قانون سازی کوں ہر فورم تے چیلنج کریسن۔ ہر فورم توں مراد ظاہر ہے عدالتیں اچ گھن کے ویسن ایں قانون سازی کوں۔ عدالتاں انہیں کوں ریلیف ݙیندن یا نہیں ݙیندیاں، اے تاں پتہ لڳسی۔ قانونی معاملہ ہے، آئینی معاملہ ہے۔ آئینی بینچز بݨسن، آئینی بینچ اچ کون کون ویندے، اے ہک وݙا سوال ہے اڄ دا۔ لوکیں دا خیال اے ہے، کل جیڑھی خبراں آندیاں پیاں ہن، صحافتی حلقیں دے وچ وی اے ڳالھ تھیندی پئی، شاید آئینی بینچ دا سربراہ امین الدین خان کوں بݨایا ونڄے تے آئینی بینچ دے ججاں دی تعداد جیڑھی ہے، نو ہووے یا 11 ہووے۔ بہرحال، بہت ساریاں ڳالھیں ہن۔ کجھ لوکیں دا خیال اے وی ہے کہ شاید منصور علی شاہ کوں آئینی بینچیں دے سربراہ بݨا ݙتا ونڄے۔ اے تمام فیصلے آئندہ ہو سڳدے اڄ شام کوں تھی ونڄن۔ آئندہ ہک ݙو ݙینہہ دے وچ اے تمام چیزاں، اے تمام امور طے تھیوݨن۔ اے ڳالھ ثابت شدہ ہے۔ ݙیہدے ہیں کیا چیز سامݨے آندی ہے، جو وی اپڈیٹ ہوسی، جو وی ڳالھ ہوسی، اساں تہاکوں نال نال اپڈیٹ رکھسوں۔ اڳلے ولاگ تک اپݨے دوست، اپݨے ہوسٹ کوں اجازتاں ݙیو۔ ایں ارداس دے نال اجازت گھندا پیاں کہ تساں میرا اے ولاگ لائک لازمی کریسو۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں لائک کرو، کمنٹ کرو تے شیئر کرو۔ ٹویٹر یا ایکس تے تساں اے میرا ولاگ ݙیہدے ٻیٹھے ہو، سݨدے ٻیٹھے ہو تاں تساں ایکوں ری پوسٹ کرو، کمنٹ کرو تے لائک کرو۔ جے اگر تساں اے میرا ولاگ یوٹیوب تے سݨدے ٻیٹھے ہو تاں تساں ایکوں لائک we کرو تے کمنٹ وی کر چھوڑو، تے نال میرے چینل کوں سبسکرائب وی کرو تے چینل the link اپݨے واٹس ایپ گروپس دے وچ وی شیئر کر چھوڑو۔ اڳلے ولاگ تک اجازت۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔